اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ صدق اللہ العظیم۔ جزاک اللہ۔ جی جناب، اپنا تعارف کرو پلیز اپنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شعیب خواجہ جی، عوامی ایکشن کمیٹی چکسواری۔ اج حاضر ہوئے ہاں، اساں نے دوست ہیں مظہر صاحب، انہاں کال کیتی سی کہ ذیلی کنبہ جات نے حوالے نال جیہڑے اتھے پرابلمز ہیں، اساں حاضر ہوئے ہاں۔ تے انتہائی تساں ظلم کیتا، اس وجہ نال میں شارٹ شارٹ گل کرساں۔ تے گل اے ہے کہ جس گیٹے نے سامنے کھڑے ہوئے ہاں، اے جناب مانے 1 کروڑ روپے نا تقریباً منصوبہ ہے، جبکہ جیہڑی عوام اندر زندگی گزاری دی ہے، او تساں نے سامنے ہے کہ کسا بندے نے گھراں نی دیوار ٹٹھی دی ہے، او جائی منتاں کرنے کہ اتھا محکمے والے یا اتھا انہاں نی دیواراں وی بنائی تے دینا ہے۔ اس تو علاوہ اتھا اندر جتنی بھی سرکاری بلڈنگز ہیں، انہاں نی حالت زار تکی کنو، اتھا نہ کوئی ہسپتال ہے، جیہڑے ہسپتالاں نی بلڈنگاں سن، او وی ٹہی گئیاں۔ اور اس تو علاوہ جتنے مسئلے مسائل ہیں انہاں نے، بجلی نا اتنا بڑا ایشو ہے کہ اتھا میں کتنی باری دوستاں کول بیٹھے ہویا، ماڑے دوست ہیں الیکٹرک نی دکاناں والے، تو او اگر کوئی اے لوگ کوئی الیکٹرک نی چیز جیہڑی جلی جانی ہے، واپس لئی تے جان کہ کلیم وچ ہے، او ہی نہیں واپس کنے کہ چونکہ اتھا انہاں نی بجلی نی وولٹیج نا بھی بہت بڑا مسئلہ ہے۔ تے اساں جیہڑے ارباب اختیار ہیں، انہاں کی گزارش کرنے ہاں کہ تساں بجائے انہاں جیہڑیاں چیزاں جیہڑیاں نمود و نمائش آلیاں ہن، انہاں پر کم کرنے نی بجائے جیہڑے عملی اقدامات ہن، او کرو تاکہ سٹی نے اندر جیہڑے رہنے والے لوگ ہن، اے خوشحالی نی زندگی بسر کرن۔ تے ذیلی کنبہ جات نا جیہڑا حوالہ کہ کتنے لوگ اساں نے ذلیل و خوار ہوئی رہے کہ اک اک، مطلب ہے کہ باپ نی چار چار بیٹے ہن یا پنج پنج بیٹے ہن، انہاں کی علیحدہ علیحدہ پلاٹ نہیں ملیا۔ اج او پنج پنج بندے اپنی اپنی اولاداں کی لئی تے اپنے اپنے اتھے اک اک مکانے نے اندر رہی رہے۔ تے تساں کی بخوبی اے پتہ ہوسی کہ جیہڑا ڈیم نی سٹارٹنگ تو اگر شروع کراں، ڈیم بنتا سی، تے جو کچھ انہاں لوکاں نا حشر ہویا ہوا ہے، او تساں نے سامنے ہے کہ عید والے دن جناب مانی لوکاں کی اجاڑیا گیا ہے کہ ڈیم نے لوگ جیہڑا اتھا آئے، اتھا کوئی فیسلٹی نہیں سی۔ حالے بھی تکی کنو کیمرہ مین کیمرہ ماری دے کہ حالے بھی پچھے جنگل ہی جنگل ہے، کوئی کسے قسم کی کوئی فیسلٹی نہیں۔ دکھ ہونا اپنے لوکاں کی تکی ہے، جیہڑے اساں نے بھین بھرا نے سارے جیہڑے اتھے اس طریقے نی زندگی گزاری رہے۔ باقی اساں انہاں کی یقین دلانے ہیں، چکسواری ایکشن کمیٹی اے یقین دلانی ہے کہ جب تک انہاں نے معاملات مسائل حل نہیں ہونے، تب تک اساں انہاں نال شانہ بشانہ کھڑے رہساں۔ اور انشاءاللہ باقی بہت سارے سوہنے بندے آئے کہ نہیں سی پتہ کہ ظاہر ہے انہاں اعلانات وغیرہ کیتے ہوئے سن کہ کہڑا کہڑا بندہ اچھسی، ظاہر ہے انہاں کی زیادہ پتہ ہے جیہڑے بندے اتھوں، مطلب ہے کہ ڈیم نے افیکٹی، انہاں کی پتہ کہ کہڑا کہڑا بندہ آباد ہے جیہڑا ڈیم نے افیکٹی ہے، اور کہڑا کہڑا بندہ آباد ہے جس ویسے ہی خرید تے زمین اتھے اپنا سسٹم چلایا ہے۔ ٹھیک ہے، تے نیکسٹ ٹائم اساں امید رکھنے ہاں کہ زیادہ سے زیادہ بندے اتھے کٹھے ہوسن اور بھرپور احتجاج کرساں، اور جیہڑی جوائنٹ عوامی ایکشن کمیٹی ہے، اس نے جیہڑا چارٹر آف ڈیمانڈ ہے، اس نے چ اے گل شامل ہے۔ اس نے چ اساں بھرپور طریقے نال اساں نیکسٹ ٹائم انہاں نال بھی اساں گل بات ہوئی چکی ہے، اساں سارا انہاں نا بھرپور ساتھ دیساں۔ اور جتنے بھی اساں نے تریاں سٹیاں نے مسائل ہیں، اور انشاءاللہ اگے اساں میٹنگ بلواساں، چیئرمین صاحب نال بھی گل ہوئی ہے، اساں ضلع میرپور نے جتنے بھی مطلب ہے کہ زعماء انہاں کی اساں بلاساں، تے جتنے بھی مسائل ہیں انہاں کی اساں ہائی لائٹ بھی کرساں، اور انشاءاللہ جتنے مسائل حل طلب ہیں انہاں نے حل واسطے اساں بھرپور محنت بھی کرساں، کوشش بھی کرساں اور جدوجہد بھی کرساں، اور جب تک یہ مسائل حل نہیں ہونے اساں کسے صورت وچ ایک قدم نہیں پچھے ہٹنا۔ شکریہ جی۔ راجہ اصغر صاحب آئیں گے۔ اچھا جی۔ بولو جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نا شکریہ جیہڑے اتھا آئے نے۔ باقی اگر اساں کوئی کال دینے پہلے اپنے عوامی ایکشن کمیٹی نے ساڑے کافی سارے ممبر ہن، انہاں کی اساں اطلاع نہ کری سکے۔ مظہر صاحب اساں کی اطلاع کیتی ہے، تے اساں اکٹھے ہوئے۔ تے انشاءاللہ نیکسٹ ٹائم اساں اپنے پوری پاور نال پوری ایکشن کمیٹی انشاءاللہ اساں انہاں نے ساریاں نے نال ملی تے بھرپور احتجاج کرساں کہ تقریباً 10، 11 سال ہوئی گئے، اج تک ذیلی کنبے نا مسئلہ حل نہیں ہویا۔ بے شک۔ ٹھیک ہے، پلس سٹی نے اندر تساں تکی کہ سیوریج نے حالات بڑے خراب ہیں۔ اس تو علاوہ بلڈنگ بنی، کالج بنیا، وہ تباہ ہوئی گیا، ہسپتال بنیا، وہ تباہ ہوئی گیا۔ کیڑی کیڑی گل تسی دساں، سٹی نے اندر بہت حالات خراب ہیں۔ ذیلی کنبہ جات نا مین ساڑا مسئلہ ہے، ذیلی کنبہ جات نا۔ حکومت اگے گزارش کر رہے ہیں، جلد از جلد ساڑا مسئلہ حل کیتا جائے۔ اس وجہ تو کہ اساں لوگ بہت پریشان ہوئی رہے ہیں۔ ایک ایک گھر نے اندر پنج پنج بیٹے، چار چار بیٹے شادی شدہ، وہ کس طرح ذلیل و خوار ہوئی رہے ہیں۔ حکومت اگے گزارش ہے کہ ساڑا یہ مسئلہ جلد از جلد حل کیتا جائے۔ اگر حل نہ کیتا، اس تو بعد ساڑا جڑا احتجاج ہوسی، وہ بہت سخت قسم نا ہوسی۔ اور پوری ایکشن کمیٹی نے پورے پرزور طریقے نال ہوسی، اور مظفرآباد تو کنی میرپور تک جتنے بھی جوائنٹ ایکشن کمیٹی نے ممبر ہیں اور ایکشن کمیٹی نے جتنے بھی جوائنٹ ایکشن کمیٹی نے ممبر ہیں، وہ سارے اس احتجاج وچ شامل ہوسن۔ پھر وہ احتجاج ختم نہیں ہونے لگا جب تک اسیں ذیلی کنبہ جات نا مسئلہ حل نہ کیتا جائے۔ بہت بہت بہت۔ بڑی مہربانی جی، اویس صاحب۔ حضرت جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میں جناب اپنے مظہر صاحب نا شکریہ ادا کرنا وا، جنہاں یہ تحریک چلائی ہے، عوامی تحریک ہے، کہ سب تو بڑا انہاں مسئلہ گھندا ہے ذیلی کنبہ جات۔ سٹی نے متاثرین، منگلا ڈیم نے متاثرین جڑے بندے سن، جڑے قبیلے متاثر ہوئے، کم و بیش میرا خیال ہے 400 تو 500 خاندان متاثر ہویا اس آپریشن وچ۔ ہن مسئلہ یہ ہے، ساڑی عوام اگے، عوام نی گزارش یہ ہے، انتظامیہ اگے گزارش کرساں، فی الحال پہلے مرحلے چ گزارش کرساں کہ ذیلی کنبہ جات نے جڑے مسئلے نے، معاملات نے، اس کی فی الفور حل کیتے جان۔ اساں سمجھنے ساں کہ ساڑے جناب وزیر امور منگلا ڈیم قاسم مجید صاحب بنتے ساڑے علاقے نے، تے اے عوام نی آواز کی چاسن۔ انہاں عوام نی آواز کی چانے نے بجائے انہاں نمائشی کم شروع کرنا شروع کری دتے۔ کروڑ کروڑ روپیہ ایک مین گیٹ ہے بنانا شروع کری دتا نے، جس نا عوام کی 1 روپیے نا، 1 پیسے نا بھی فائدہ نہیں ہے۔ یہ شرم ہونی چاہیے انہاں وزیراں واسطے، مشیراں واسطے کہ تساں وہ پیسہ اتھا لایا ہوا ہے جتھوں کرپشن ہونی ہے، نہ کہ تساں عوام نی ضرورت نے مطابق نہیں لایا۔ عوام نی اس لیے سب تو بڑی ضرورت ہے ذیلی کنبہ جات۔ ذیلی کنبہ جات تکو ساڑا حق ہے بنیادی اور رائٹ، ہر لحاظ نال ساڑا حقوق نے ساڑے اساں کی وہ لبھنے چاہیے، کیونکہ اے معاہدے وچ بھی شامل ہے۔ 12، 14 سال ہوئی گئے اساں کی ذلیل و خوار ہونے، اج تک اساں کی ذیلی کنبہ جات نہیں ملتی۔ انہاں نے بدلے اساں کی لالی پاپ دینے تے مین گیٹاں نی نسبت وچ۔ ٹھیک ہے، مین گیٹ تکو تے خوش ہوو تے نعرے مارو، آخو جی بس فلانا بڑا جناب امتیاز ہے تے فلانا بڑا جناب ساڑا خیر خواہ ہے۔ یہ کدے نہیں ہوئی سکنا۔ اساں کی ذیلی کنبہ جات دیسن، اساں نے بچے اتھا ذلیل و خوار ہوئی رہے، انہاں نے مجبوریاں نے، مسئلے مسائل نے۔ لہذا یہ ہے کہ ذیلی کنبہ جات نا مسئلہ جلد از جلد، پلاٹاں نا مسئلہ جلد از جلد حل کیتا جائے۔ اگر انہاں حل نہ کیتا، اگر انہاں، اساں 1 مہینہ انہاں کی ٹائمنگ دینے آں کہ 1 مہینے دے اندر اندر اساں کی معاملات دسن کہ کدوں تک یہ معاملات ساڑے ٹھیک ہوسن۔ پیپر ورک پہنچیا ہوا کیا معاملات ہن، سارا کلیئر کرن۔ اگر نہیں، اس تو بعد ایکشن کمیٹی چکسواری پراپر طریقے نال، بھرپور طریقے نال انشاءاللہ اس نی کمپین کرسی اور ادوں تک کمپین کرسی جدوں تک اس نا پھر مسئلہ حل نہیں ہونا، پھر اساں پچھے نہ ہٹنے۔ اس تو پہلے بھی اساں پچھے نہ ہٹے تے اس تو بعد بھی انشاءاللہ اساں جڑی حقوق نی جنگ ہے اس نے پچھے اساں نہ ہٹن لگے۔ بھاویں اساں پر جو مرضی الزام لگن، جو مرضی ساڑے مصیبت ہون، اساں کسی پچھے نہ ہٹن لگے۔ سب تو بڑا مسئلہ چکسواری ہے، اس چکسواری کی یہ نیو سٹی ہے جس کی منگلا ڈیم ہاؤسنگ اتھارٹی نے نام دتا گیا۔ نام تو تساں انگلش نے نام دی چھوڑیا، اس کی تکنے دا سمجھ نہ آوے، پتہ نہیں اندر کوئی پیلس بنتے آ، کوئی پیلس نہیں ہے اندر، سمجھی کنو کہ ایک قبرستان ہے۔ اساں اس قبرستان وچ ساڑے بچے، ساڑے بزرگ، ساڑے نوجوان تری رہے ہیں۔ اور یہ بجلی ایسی بجلی ہے، الیکٹرک بجلی جائی رہی ہے۔ میں کتنی دفعہ برقیات والے کی بھی شکایت کری رہیا کہ ایک ڈی پھٹنے دیر ہے، 8 گھنٹے، 6 گھنٹے ساڑی بجلی بند۔ تھوڑی انہاں کی ساڑے محکمے کی فالٹ نہیں لبنا کہ فالٹ کتھوں پیدا ہویا ہوئے، کیا ہویا ہوئے، اس نا حل کراں۔ ساڑے بچے گرمیاں سردیاں چ بجلی تو بغیر رہنے۔ دووا فالٹ ہے سیوریج لائن نا۔ سیوریج لائن ہر گھر نا مسئلہ ہے۔ سیوریج لائن ایسی پائی ہے جس نے اتنی کی کرپشن کیتی ہے کہ اس لیے اک بندہ ٹل ٹل جانا، دوآ انتظار کرنا 2 گھنٹے واسطے، تے اگلی گندگی ٹرسی تے میں جاساں۔ اتنی سیوریج لائن نا برا حال ہے، لوکاں نے گھراں نے اندر بدبو، ناپاکی اندر پھیلی ہوئی ہے، روڈاں اپر پھیلی ہوئی ہے۔ انہاں وزیراں کی، مشیراں کی او چیز نظر نہیں اچھنی۔ تے انہاں کی ساڑے اے جناب نظر اچھنے، دروازے نظر اچھنے، جیہڑے انٹری پوائنٹ ہیں جی، اتھوں لوک اندر بڑے تے پتہ لگا اساں پیرس وچ بڑی گئے ہاں۔ بجلی نا اتنا بڑا فالٹ ہے، بجلی فل اچھنی ہے، ساڑی مال جان خطرے وچ نے۔ با خدائی گل ہے، بجلی اچھنی ہے 400 یا 450، دھماکہ دینی ہے، پتہ لگنا اساں انڈیا نے بارڈر پر کھلتے ہوئے ہاں۔ بچے ڈری جانے، سہمی جانے ن کہ جان مال نا خطرہ ہے۔ ساڑی قیمتی اشیاء لکھاں کروڑاں روپے لوکاں نی اس لے ہر مہینے اندر وچ سڑنیاں ن۔ اس نا ذمہ دار کون ہے؟ او ذمہ دار ہے ساڑے وزیر مشیر ن، جنہاں اے ناقص ٹھیکہ جس بندے کی دتا ہوا ہے، کرپشن ہوئی ہے حد تو زیادہ ہے۔ محکمے کول جانے آں، پر کیا کول جانے، او آخنے جی ساڑا تعلق ہی نہیں ہے، اساں کی تے ایم ڈی اے دتے آ، اساں بہو کسی کول جاں۔ جے ایم ڈی اے کول جانے آں، او آخنا جی ساڑا تعلق نہیں ہے، تساں برکیات دے سینٹر کول جاؤ، برکیات کول جاؤ۔ اس طرح کدے نہیں چلنا گا۔ اگر اے بجلی نے معاملات، اے سیوریج لائن نے معاملات، ذیلی کنبہ جات نے معاملات اگر نہ انہاں ٹھیک کیتے، 1 مہینے نا ٹائم دینے آں، 1 مہینے چ اس نے پراپر کم کرن۔ اگر انہاں کم نہ کیتا، اگر انہاں پراپر اس نے پر انکوائری نہ کرائی، تاں اس تو بعد جیہڑا اساں احتجاج کرساں نا، او انشاءاللہ پھر اساں خاموشی والا احتجاج نہ کریں گے اور بھرپور طریقے نال اور پوری قوت نال انشاءاللہ اساں کریساں۔ مہربانی جناب۔ شبیر صاحب دیو۔ السلام علیکم۔ میں شکریہ ادا کرساں ایکشن کمیٹی آلیاں نا ٹائم کڈیا، تمام دوست جیہڑے آئے ہو، سب نا شکریہ ادا کرنا۔ سب تو پہلی گل یہ ہے کہ منگلا ڈیم بننے نے حق وچ ساں، اپ رائزنگ حق وچ ہے ہی نہ ساں۔ اساں نہ ساں چاہنے کہ اے اپ رائزنگ ہوئے، لیکن چلو انہاں اپ رائزنگ کری چھوڑی ہے۔ اج تک اساں احتجاج ہی نہیں کیتا، اساں نے مطالبات ہی نہیں کیتے کہ اساں کیا چاہیدا۔ انہاں اپنی مرضی نال مطالبات انہاں دتے۔ انہاں اپنی مرضی نال جناب اساں ہے کہ اساں ذیلی کنبہ دیساں، 5.5 لکھ روپیہ کنال دیساں۔ اج دن تک اساں مطالبات کیتا ہی کوئی نہیں۔ تو ہن اساں ٹائم شروع ہوئی گیا مطالبات نا۔ اساں جناب انشاءاللہ ایکشن کمیٹی آلے نال گل کری رہی ہے کہ ہن نویں سرے اساں مطالبات کرنا چاہنے ہیں، کیونکہ اساں مطالبات کیتے ہی کوئی نہیں۔ اساں شروع تو یہ آخنے رہے ہیں کہ اساں ڈیم نہ بنن دینے، جیہڑا کہ انہاں بنائی چھوڑیا، زبردستی بنایا، ٹھیک ہے۔ اساں کی گھروں دھکے مارے باہر کڈی چھوڑیا۔ اساں نا مک باجرا، اس نا کیا حساب ہوسی؟ درخت، جے بھینس سی، دودھ پینے ہونے سا جیہڑا مفتے وچ، او کوئی حساب کتاب نہیں ہویا۔ سو لہذا اساں ہن چاہنے ہاں کہ سارا حساب کتاب کیتا جائے۔ تے ذیلی کنبہ پلاٹ جیہڑے نا، انہاں خاص کر تے اسیں چار بھرا، تے چار بھرا کوئی نہیں لبھا۔ ساڑے والد صاحب کی پلاٹ لبھا، انہاں نے اسیں دھکا ماری باہر کڈی چھوڑیا۔ 8 تاریخ، 8ویں مہینے 8 تاریخ اساں نے گھر پانی بڑیا، تے والد صاحب غصہ کیتا کہ باہر نکلو، اور نکلو، اللہ اللہ پانی آئی گیا گھر، ٹھیک ہے، اساں چایا ڈیرا جناب نکلی آئے ہاں۔ کوئی بندوبست نہیں سی جناب، لوکاں نے گھراں وچ در بدر ہوئے ہاں، تے ذلیل و خوار ہوئے ہاں۔ تے اے وزیر اعظم جناب آزاد کشمیر نال میں مخاطب ہونا پیا کہ مہربانی کرو، اساں نے اے جو ہے نا مطالبات اے پورے کرو۔ ذیلی کنبے، ذیلی کنبہ ہک نہیں بننا، کتنے اساں چار بھائی ہاں، چار میرے بیٹے بیاہ شادی شدہ، اگوں میرے پوترے ہوئی گئے، ٹھیک ہے، تے اساں سارے کی حق دیو اساں۔ تو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام ساتھیاں دوستاں نا شکریہ۔ یہ میں شرم نا مقام ہے، متاثرین تے بے شمار ہن، جس نے کہ کوئی چند ساتھی آئے، جس طرح ہوراں نا کوئی ضرورت نہیں سی۔ اج تساں نا وقت سی نکلے نا، نکلو، اپنے حق واسطے نکلسو، اپنے حقوق واسطے نکلسو۔ تے مطالبات تاں منے جانے، جے گھر ستے رہسو تو مطالبات نہیں منے جانے۔ صحیح گل۔ ذیلی کنبہ جات نے یہ حکومت توسیع کیتی ہے، ڈیم چاڑھیا، اس نے نال وچ شامل سی۔ بھائی اساں انہاں متاثرین کی ذیلی کنبہ جات پلاٹ دیساں، رقبہ بھی ایوارڈ ہویا۔ حکومت کیا کری رہی ہے؟ انہاں کی 17، 18 سال تو لالی پاپ دے رہی ہے۔ ہن یہ حاجی صاحب نے گل دسیا، گیٹ لائی ہوئے نے، گیٹاں پر کروڑاں روپیے لائی ہوئے نے، اندر کوئی چیز نہ نہیں، ہسپتال کونی، تھانہ کونی، بس کوئی بلڈنگ نہیں جی، پرانیاں بنتیاں بلڈنگاں 18 سال تو پہلے نا، وہ جناب انہاں مسرور تے گند اتنا پھیلے آ۔ حکومت کوئی نوٹس نہیں کنی رہی، ساڑے بچیاں نے کوئی سکول نہیں، سب تو ضروری ہونا قبرستان۔ ہر سیکٹر وچ قبرستان ہے، ایک قبرستان ہے جڑا وہ نیچے ہے، سی بلاک۔ ہر ایریے وچ قبرستان ہونا چاہیے، ہر ایریے وچ نال اس نے جنازہ گاہ بنان، پانی لوکاں کو صاف پینے واسطے ملنا نہیں، لوکاں بے شمار نال اس طرح کے مقام پر ہر جگہ جڑے لوکاں نے لائی گئی سی، یہ صرف متاثرین واسطے لائی گئی سی۔ متاثرین واسطے لائی گئی سی کہ نہ اپنے اپنے چیلیاں کی دئی۔ ریاست اندر دو قانون چلنے۔ ایک غریب نا تے ایک امیر نا۔ تے کوئی جیڑا تگڑا بندہ، اس نے واسطے تساں کوئی پچھنا نہیں، جتھوں مرضی اس الیکشن لڑے، غریب کول لازمی پچھنے واسطے تیار ہوسی۔ لہذا اساں حکومت کی آخنے آں، ایک مہینہ ٹائم ہے، کل ماڑی اساں کور کمیٹی نا اجلاس سی راولا کوٹ، اتھا میں ساتھیاں خواجہ مہران صاحب نال گل کیتی ہے، اور متاثرین وچ ہن۔ اور اساں جتنے ضلع میرپور نے سعد انصاری صاحب سن، اساں انہاں نال گل کیتی۔ اساں ایک مہینہ انہاں ٹائم دینے آں حکومت کی، اگر انہاں نا ساڑا یہ مطالبات ہے، منگلا ڈیم نے جتنے متاثرین ہن، ذیلی کنبہ جات نے، انہاں لوکاں نا سیوریج لینا، پانیاں نے معاملات، جتنے جتنے مسئلے معاملات ہیں، اگر نہ کرسن، اساں احتجاج کرساں اور بھرپور احتجاج کرساں۔ عوامی ایکشن کمیٹی اس طرح بالکل ایک اساں جناب صدر صاحب اطلاع دتی ہے، اساں کچھ ساتھی چیزاں ضروری ہے، اساں متاثرین نے جتنے متاثر ہوئے، جتنے بندہ گراں وچ بھی رہنے تو متاثرین تو ہیں نا۔ اگر ایک باپ کی پلاٹ ملنا تو اس نے پانچ بچے تو کدھر جاسن؟ اساں یہ آخنے آں، اگر اس نے پانچ بچے تو اس نے پنجاں کی پلاٹ ملنا۔ اساں نا احتجاج جاری رہسی، اساں نی شراکت کی کمزوری نہ سمجھی جائے۔ حکومت کی اساں ایک مہینہ سے ٹائم ہے، ایک مہینہ نے اندر اندر اگر کرسو تو ٹھیک ہے، نہیں کرسو، اساں ایکشن کمیٹی نال، کور کمیٹی نال اساں اجلاس بلاساں، اتھے چکسواری پروگرام رکھساں اور اتنا اچھا پروگرام کراساں۔ اج اساں تو تھوڑا جہا نہ کرانے سے، اساں نال پوری ایکشن کمیٹی، جتنے ساڑے ایکشن کمیٹی نے ممبر ہیں، جتنے چکسواری نے ممبر ہیں، انہاں نے جوابداری لاساں، کور کمیٹی نے ممبر جتنے ہیں، پورے آزاد کشمیر نے ساتھ بلاساں۔ کیونکہ لوکاں ساڑے زیادتی ہے، پہلے بھی زیادتیاں ہوئیاں، ہن بھی زیادتیاں ہونیاں، اساں کی کوئی حکومت کی طرفوں ایک پیسے نا ریلیف نہیں ملی رہیا۔ تے کوئی اساں جناب انسان ہاں، اگر اس نے ضرورت زندگی پانی نہیں اسی صاف ملی سکنا، اساں کی نہ بجلی نہیں لبھی سکنی، کوئی چیز نہیں سہولت نہیں۔ لہذا جناب عالی اگر اساں کی حکومت ایک مہینے ٹائم ہے، اساں نے معاملات جڑے چھوٹے چھوٹے نے پہلے کم کرے، متاثرین واسطے رقبہ بھی ایوارڈ ہویا اضافی کمے دا، انہاں اس نوٹس کنا ہے، انہاں کی نال 3(4) پلاٹ جائے، اگر نہ دیسی تو اساں ایک کور کمیٹی نا اجلاس چکسواری بلاساں، جتنی کمیٹی نے ممبر ہو سارے سے چکسواری بلاساں، اساں اس بھرپور احتجاج کرساں۔ اساں کی لوکاں ایک لوک آخنے بھائی یہ نیشنلسٹ، یار اساں اپنا حق نہ منگاں، اساں جناب پلاٹ منگنے آں، جناب اپنے بچیاں واسطے پلاٹ منگنے آں، اپنے بچیاں واسطے اولاد واسطے کوئی چیز منگنے آں، یہ نیشنلسٹ، انہاں مقاصد ہو رہا۔ کیا مقاصد ہے؟ اساں کی آٹا دیو، بجلی دیو، ساڑے بچیاں واسطے اساں جگہ دیو، اساں قبرستان دیو، اساں سہولتاں دیو، ساڑا ہور کوئی چیز نہیں۔ لہذا اگر حکومت واسطے شرم نا مقام ہے، 18 سال تو لوگ در بدر پھرنے پے، متاثرین واسطے یہ مذاق ہے۔ انہاں متاثرین کی تساں 5 لاکھ روپیہ معاوضہ دتا، کس دتا؟ 5 لاکھ روپیے نے اس طرح منجھ لبنی ہے۔ تساں انہاں 5 لاکھ روپیہ دے تو پہلے دو نے سابقہ والے سن، انہیں 2، 2 لاکھ روپیہ دے تو انہیں ٹرکائی اڑیا، خوش کری اڑیا۔ لوکاں کے میں جتنے متاثرین لوک ہن، میں تساں کو وعدہ کرنا، اساں تساں نال ہر فارم تو نال ہاں۔ ایکشن کمیٹی چکسواری لی، پوری ایکشن کمیٹی آزاد کشمیر نے کور کمیٹی نے جتنے لوک ہن، انہاں کو بھی شامل کرساں، تساں سارے تساں نال ہاں، تساں 18 سال تو تساں دیتی ہے۔ اگر تساں گھر بیٹھے رہسو، تساں کوئی مطالبات حل نہیں ہونے۔ اساں تساں کی یہ ریکویسٹ کرساں، تساں سارے ساتھی جتنے متاثرین ہو، سارے باہر نکلو، اپنے جتنے مطالبات ہیں، وہ پیش کرو تو حکومت کو جناب نوٹس کنا۔ اگر نوٹس نہ گھنسی، قاسم مسیت صاحب، تساں جناب اللہ تعالیٰ تساں زندگی دے، عمرہ کری تے آئے ہو، یہ چنگے کم کرو تے لوکاں کی جناب گل اس طرح نہیں، ہن دوبارہ انہاں کی موقع لوکاں کی نہ دیو۔ زندہ باد۔ تساں لوکاں، یہ لوکاں کی تساں انہاں نے ووٹ کی نہیں تے تساں اج وزیر بنتے ہو، انہاں لوکاں نے تساں کو اللہ تعالیٰ کے منصب وچ پہنچایا۔ میں اسے گلا تساں مبارکباد دینے دیساں، انہاں لوکاں نے مطالبات حل کرو۔ 40 سال تو تساں نے سابقہ حکومت، سابقہ حکومت تساں نہیں رہی ہے نا، ہور کچھ نہیں رہی ہے۔ 40، 45 سال تساں بیٹھے ہو، انہاں چ لوکاں کی لالی پاپ نہ دیو۔ لوکاں کی جناب نے مطالبات انہاں حل کرو۔ تے نال تساں شکریہ ہوسی۔ تمام ساتھی جتنے صحافی دوست ہیں، صبر شیراز صاحب ہیں، اور جتنے لوگ آئے ہو سو، اساں نے آواز بلند کرسو، انشاءاللہ تساں کی اللہ تعالیٰ خیر کرسی۔ جتنے ایکشن کمیٹی سارے چکسواری نے ممبر جتنے بھی آؤ، تساں نے سارے شکریہ، تے نال مظہر صاحب نا شکریہ۔ مظہر صاحب آئندہ کال دینی ہے تے نال زبردست قسم نی دینی ہے۔ جتنے سارے ساتھی اساں متاثرین کی نا ہر گھر گھر جے تے لوکاں کی دساں، فیض پور شریف تو ساڑے تو ایکشن کمیٹی نے ممبر بھی آئے، اے نال تساں بھی نال مہربانی، اساں نے ہر وقت تساں تعاون کرنے رہے ہو۔ جتنے لوگ نال آئے ہو، سارے نا بہت شکریہ۔ اگر تساں ہر بندے کا پیغام پہنچاؤ کہ متاثرین نال ساڑے نال زیادتی ہے۔ جتنے لوکاں اساں کال دیاں راہ اٹھی چلو، اساں 1.5 سال تو بیٹھے ہاں، تے تساں ساڑے تک تک اساں کوئی نہ بکنے نے، نہ جھکنے نے ہاں۔ تساں ساڑے نال تکو، تساں ساڑے نال اساں تساں نال مہربانی۔ آواز دو۔ ہم ایک ہیں۔ آواز دو۔ ہم ایک ہیں۔ آواز دو۔ ہم ایک ہیں۔ ہمارا حق ہمیں دو۔ ہمیں دو۔ ہمارا حق ہمیں دو۔ ہمارا حق ہمیں دو۔ ظلم و ستم، ظلم و ستم، ظلم و ستم۔ ذیلی کنبہ جات، ذیلی کنبہ جات حل کرو۔ ذیلی کنبہ جات حل کرو۔ اور کوئی ساتھی، کوئی دوست؟ جی سر، آئیو۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے جو مطالبات ہیں، میں ان سب کو انڈورس کرتا ہوں۔ آپ نے بالکل جائز بات کی ہے۔ اس سے پہلے جو آپ کا ایکشن ہے بجلی کے حوالے سے، میں اس کو بھی اپریشیٹ کرتا ہوں کہ آپ کی کاوشوں سے یہ ہمارا بجلی کا بہت بڑا مسئلہ جو تھا، آٹے کا مسئلہ تھا، وہ حل ہوا۔ میرے بھائیو، یہ ڈیم جو ہمیں متاثر کر کے، ساری زندگی کے لیے متاثر کر کے بنایا گیا ہے۔ ہم سے نہیں پوچھا گیا کہ ہم ڈیم کو اپ ریز کرنا چاہتے ہیں، اس کو اپ ریز کیا گیا۔ اب اپ ریز اگر کر دیا گیا ہے تو ہمارے جائز جو مطالبات تھے وہ پہلے پورے ہونے چاہیے تھے، اس کے بعد اپ ریزنگ ہونی چاہیے۔ وقت کے وزیر اعظم نے اپنی حکومت کو بچانے کے لیے راتوں رات پانی کو اپ ریز کیا۔ ہمیں اتنا موقع بھی نہیں ملا۔ جب وہ منظر ہمیں یاد آتا ہے، متاثرین کو وہ منظر یاد آتا ہے جب انہوں نے گھروں کو چھوڑا تھا، تو آج بھی ان کے آنسو نکل جاتے ہیں۔ بے شک۔ آپ اس بات پر غور کریں، میں ایک مثال دینے لگا ہوں۔ میں اپنی مثال دوں گا کہ ہم 16 افراد تھے ایک خاندان کے، وارثوں کے نام 5، 5 مرلے کا پلاٹ الاٹ ہوا۔ کہ میں مثال دے رہا ہوں، یہ نہیں کہ میں اپنی بات کر رہا ہوں، میں ایک مثال، اسی طرح کی اور بہت ساری مثالیں یہاں موجود ہیں۔ والد صاحب حیات تھے، 5 مرلے کا ہمیں پلاٹ ملا، 16 افراد تھے ہم، چار بھائی تھے شادی شدہ، ان کے بیٹے بھی، میرے بیٹے بھی شادی شدہ۔ 5 مرلے کا پلاٹ ہمیں الاٹ ہوا ہے آپسی پہ۔ آپ جا کر وہاں دیکھیں، وہ پلاٹ اس قابل ہے کہ اس میں مکان بنایا جا سکے؟ اب آپ بتائیں کہ مجھے کیا کرنا چاہیے؟ تو اس کے علاوہ جو ہمارے جائز مطالبہ تھا، ہماری یہ واٹر سپلائی تھی، ایک مثال کے طور پر بیان کرنے لگا ہوں، ہماری واٹر سپلائی تھی یہ فیض پور شریف میں، کم از کم 500 افراد نے جو متاثر ہو کر آئے، انہوں نے بور کرایا ہے۔ ذرا غور کریں اس بات پر، 500 افراد نے بور کرائے ہیں اپنے اپنے گھروں کے اندر، ٹھیک ہے؟ پانچ کو آپ 6 لاکھ سے ضرب دیں، کتنی رقم بنتی ہے؟ اگر یہ اسکیم اس وقت کامیاب ہو جاتی تو آج ان غریب لوگوں کا جو متاثر ہو کر آئے، ان کے یہ پیسے بچ نہ جاتے۔ آپ اس سٹی کے اندر کے سرکاری بلڈنگز کی حالت دیکھ لیں، یہ ساری قابل رحم ہے۔ وقت کا وزیر، جو وزیر ہے، اب اس کی ذمہ داری ہے، اس کو ذمہ داری عائد ہوتی ہے کہ آپ متاثرین کے لیے، اگر آج اللہ نے آپ کو موقع دیا ہے تو کم از کم جو ہے وہ آپ ذیلی کنبوں کا مسئلہ ضرور حل کرائیں۔ یہ لوگوں کا دیرینہ مطالبہ ہے، یہ پورا ہونا چاہیے۔ اگر ایکنک نے اپنے پل کی منظوری دی ہے تو یہ ذیلی کنبے کی بھی ایکنک منظوری دے سکتا ہے۔ اس کے لیے ہمیں سب کو جدوجہد کرنا چاہیے۔ بہت شکریہ۔ اور کوئی دوست یار؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب تو پہلے شکریہ ادا کرنا شبیر صاحب نا، انہاں اساں کی اس محفل تے گیا اور اساں پتہ لگا، اساں اتھا آئے ہاں۔ تے سارے بہت اچھیاں گلاں کیتیاں جی، سبھاں نے، حقیقت ہے، اس میں کوئی شک نہیں ہے۔ جیڑا منظر بیان کرو تے دل بھی رونا، آنسو نے آنسو۔ بے شک۔ کیاں کہ جس دن اساں نکلے آں اتھوں، ڈیم آیا، جیڑا ڈیم بنتا جیڑا، واقعی گل صحیح ہے، جیب صاحب بہت اچھی گل کیتی ہے، بھی پہلے انہیں پچھنا چاہینا سی بھی تساں نے کوئی مسائل ہن یا اساں یہ کم کرنے آں۔ انہاں صرف اساں کی اعلانیہ طور پر انہاں جس طرح وہ 1270 منظور ہویا سی اس ٹائم، اعلانیہ طور پر انہاں اساں کی وہ دسی اڑیا ہوئی آ، انہاں مطلب اعلان کری اڑیا ہوئی اساں ڈیم بناساں یا ڈیم بننا۔ اس تو علاوہ کوئی بندہ اساں کو نہیں آیا، اساں کوئی محکمے نا، کوئی جناب عالی، انہاں جڑے ناں درج کیتے نے، جڑے محکمے نے آئے نے، وہی آئے نے۔ اوہ ملی بھگت نال۔ اساں کی کسا حوصلہ افزائی نہیں ساڑی کیتی، نہ ساڑے لیڈر کیتی ہے، کیاں کہ اس ٹائم نے وزیر اعظم ساڑے چوہدری مجید صاحب نے، اس حلقے نے بھی آئے سن، اس علاقے نے بھی آئے سن، اساں نا انہاں کی ہمدردیاں ہونیاں چاہیے سن۔ ضلع میرپور تو گھندا ڈڈیال تک کوئی 400-500 خاندان نا مسئلہ نہیں سی۔ یہ میں سمجھنا کہ 40,000 افراد نا مسئلہ سی۔ جیڑا یہ ڈیم بنتا اور سارے لوگ متاثر ہوئے نا، جس دن اساں پانی آیا، اساں نے گھراں ہی پانی بڑیا، اس دن اساں عید پڑھی ہے۔ عید پڑھی، بندے کیا کرنے، ایک دوے ملنے گلنے، ایک دوے نے گھر جانا۔ اساں نے کیا آیا، اساں مکان لوگ، اساں لوگ مکان واسطے ایک دوے نے کول جانے رہے، یار مکان دیو، اساں پانی بڑی ہے اندر، سامان اساں کدھر کھڑا، کیا کراں؟ لوکاں کسے چھپر بنایا، کسے تمبو لایا، کسے بندے کو اس ٹائم ٹینٹ دتے گئے۔ حالانکہ ٹینٹ بھی وہ اس طرح دتے گئے نا، وہ کسی منہ تک چپیڑ مارنا آخنے نا، اس طریقے نے ٹینٹ دتے گئے نا اس ٹائم، 2012 وچ، جیڑا اساں لوگ پٹن ہوئے اس ٹائم میں۔ تے کچھ جنا چلو یہ بھی مسئلہ، کچھ جنا اس طرح سی، کچھ جنا دیوار مکان پہلے شروع کیتے سن۔ جڑے اس بعد جناب جڑے نا پلاٹ دتے نا اساں کی، وہ بھی بالکل جیب صاحب نی گل صحیح ہے، سی سیکٹری 5 مرلے، 12 مرلے، 10 مرلے، جس گھر نے افراد 20 یا 25 افراد نے جس گھر نے، او 12 مرلے تے 10 مرلے تے 5 مرلے کیا کرسی؟ اس نا کس طرح گزارا ہوسی؟ اس تو بعد پلاٹ بھی ایسے دتے گئے نے، کوئی پہاڑی نما، کوئی جناب عالی بالکل لمڑ دتے نے، نالے دتے نے، انہاں چ بندہ کیا کری سکنا سی؟ پھر اس تو بعد جناب عالی نا جڑا اسی معاوضہ دتا، 5، 5 لکھ، 4 لکھ 80 ہزار، 5.5 لکھ، 5 لکھ نا معاوضہ دتا نے۔ زمیناں گھندیاں نے اساں 12، 12 لکھ نیاں، 10، 10 لکھ نی زمین گھندی ہے اساں۔ سب تو بڑی زیادتیاں۔ اس بعد ذیلی کنبے نا اساں کی لارا لایا گیا سی۔ ذیلی کنبے نا لارا، اساں نی شرافت تکو، اساں نا بھولا پن تکو، شرافت تکو، اساں 12 سال تے 17 سال اساں بالکل ہلے بولے نہ تکنے رہے لیڈراں نے منہ، وزیر اعظم نے منہ، کوئی راستی خدا نا بندہ کوئی راستی، کسی کو اللہ بس دلا دماغا جی رہا، انہاں لوکاں نال زیادتی ہوئی ہے، اس زیادتی نا کوئی متبادل حل کرا، انہاں کی انصاف دتا جائے، انہاں نے جڑا حق ہے انہاں کی دتا جائے۔ لیکن کسے بندے بھی، کسے بندے کی یہ خیال نہیں آیا۔ اگر اج وزیر اعظم جو بھی ہیں، مشیر وزیر جو بھی ہیں، اج کچھ بندے ہیں، وہ پچھے بیک گراؤنڈ پر نظر مارن، اساں کی بڑے وڈیرے بنے، انہاں نے بڑے وڈیرے کیا کر رہے سن، یعنی کہ وہ کس لیول پر سن۔ اج اس لیول، وہ لیول چیک کرن، اج نا لیول چیک کرن، کس طرح بندے نے، کس طرح جگیراں نے مالک بندے نے، کس طرح پلاٹاں نے مالک بندے نے، کس طرح بینک بیلنس بنایا نے، وہ سوچنا اساں کس طرح بنایا، اس عوام نے ووٹاں نال وہ اس مقام پر پہنچے اور انہاں بینک بیلنس اپنی زمیناں بنائیاں۔ اج عوام نا یہ حشر ہے، جڑے لوگ ڈیم نے پٹے دے متاثر ہیں جناب، انہاں قربانیاں سوکھیاں نہیں دتیاں۔ انہاں اپنے آباء و اجداد کی ڈیمائز اتھا قربانیاں دتیاں۔ کسے نے آباء و اجداد پر اس کی قبر پر پتھر مارا ہے، کوئی پانی سٹا ہے، کوئی ایسی چیز سٹا ہے، کوئی بندہ برداشت نہیں کرنا۔ اساں لوکاں نے برداشت کرنا، اساں لوکاں ضلع میرپور نے لوکاں نے برداشت کرنا۔ اساں نے کیا کیتا نے؟ اساں صبر کیتا، اساں آخیا چلو اج نہیں تے کل ساڑا انصاف کرسن، انصاف ہی کیتا نے۔ اور حقیقت ہے، عبید صاحب جڑا آیا جناب عالی گیٹ سوارنے نال، گیٹ نی خوبصورتی بنانے نال، لنگھنے جانے لوگ تکنا سن، نیو سٹی نے اندر بڑے جناب نے چشمے چراغ پھٹنے پہ لگے، بڑے باغیچے بنتے ہیں نیو سٹی نے اندر۔ نیو سٹی نے لوکاں کولوں پچھو جدا، نیو سٹی نے لوگ کس طرح رہنا، کس طرح رہنا، انہاں نے بچے کس طرح سکولاں جانا، کس طرح لوگ اپنے دیہاڑیاں پر جانا جناب عالی، بچے چھوڑنے جان یا اپنے کماں کاجاں پر جان۔ یہ سب تو بڑی زیادتی ہے، بہت بڑی زیادتی ہے۔ دیکھو، اللہ تعالیٰ بھی انسان کی آنا ہے، بندیا اگر تیں میں کوئی اختیار دیتا تو اس اختیار نہ اس طرح کوئی کم کر، کوئی انسانیت نے ناطے کسے نہ کوئی نیکی کر، کوئی اچھائی کر، اللہ تکی موقع دیتا، اس نے کوئی بدلہ کچھ کر۔ اور بالکل میں ایک گل آخساں، شبیر صاحب نے جڑی گل آخی ہے، بہت اچھی کیتی ہے۔ بھائی ٹھاکر صاحب ماشاءاللہ عمرہ کری ہے، مبارک ہے انہاں کی عمرے نی، اور انہیں چین اللہ تعالیٰ انہاں کی موقع دیتا۔ اگر اس نیو سٹی نے گیٹاں چھوڑی دے، نیو سٹی نے گیٹاں نے اندر رہنے والے لوکاں نے حال پچھن فرداً فرداً، بس یہ کہڑیاں پریشانیاں۔ حضرت عمر علیہ السلام، حضرت عمر جس دور میں حکومت کیتی، حضرت عمر راتی سینے نہیں سن۔ اور تکنے سن ماڑی رعایا جڑی ہے، کوئی پریشان حالت نہیں نا، وہ گھر گھر جدے چھپی تکنے سن ماڑی لوگ کیا کرنا، کیا کر، کوئی پریشانی وچ ہے تو میں اس کی پریشانی دور کراں۔ اگر وہ حکومتاں کرو، اگر وہ حکومتاں کرو تو اللہ تعالیٰ بھی خوش، اللہ رسول بھی خوش، اور عوام بھی خوش، اور عوام نی دعاواں بھی تساں کی ملسن انشاءاللہ۔ اور ساڑے دلاں وچ مقام بنسی۔ بجائے اس نے کہ جڑا الیکشن نا دور اچھا ہے، لوکاں نی منتاں کرو، ترلے کرو، اس نے تساں اچھے کم کرو، تاں جے لوگ خود تساں نے واسطے محبت پیدا ہو انہاں نے دلاں وچ۔ اور اساں لوکاں نال جڑی زیادتی ہوئی ہے، اساں نے بڑے وڈیرے بانے سن بھئی ڈیم بنتا جلے پہلی وار 1965 وچ ڈیم بنتا جلے، 1965 وچ ڈیم بنتا جلے تے لوگ اس ویلے جڑے متاثر ہوئے نا، انہاں نے جڑا حشر ہویا اور حقیقت وچ انہاں کی پچھلے معاوضے جڑا لبھے نے اس ٹائم کچھ ککھ شے نہیں لبھا، اس نے، انہاں نے ماری اتنی دو، انہاں نے جگہ نہیں، گاڑیوں پر انہیں ککھ نہیں لبھا۔ اج 2، 2 لاکھ روپے دی انہاں کو چپ کرایا گیا، باقیاں کی کوئی دے جا چپ کرایا گیا۔ اللہ ساڈے لوگ ہو گئے جڑے اس کمے واسطے نہیں لکھنے، میں سمجھنا انہیں لکھنا چاہیے، ذیلی کنبے واسطے اپنی آخری آواز اٹھانی چاہیے۔ اگر کوئی بچہ، اگر گھر نے پنج بچے، اگر پنج بچے نے گھر نے، اگر انہیں کی حق نہیں لبھنا پہ لگیا تو اپنے والد صاحب نال اعتراض لانے، اپنے والد نے جنگ لڑنے۔ جڑے اللہ اور اللہ رسول تو بعد اگر کسے نی عبادت ہے تو اس نی والدین نی خدمت کرنے نال اس نی عبادت ہے۔ بے شک۔ انہاں نے وہ جنگ لڑی کنے، انہاں نے حق واسطے اپنے بھرا نال جمے بھرا نال کیس کری سکنے نے عدالتاں وچ۔ وہ اپنے حق منگنے واسطے، اپنے آواز اٹھانے واسطے کیوں نہ تساں بولے ایم ایل اے آگے تے کیوں نہ بولو وزیر آگے ہوئے؟ اپنے حق نی آواز اٹھاؤ۔ اساں نال جڑی زیادتیاں ہوئی ہیں وہ ختم ہون۔ صحیح گل ہے۔ اور انہاں کی میں سمجھنا تساں سارے نے شکریہ جڑے اتھاں آئے آں۔ اج سمجھو نا ایک پودا لگا۔ اج ذیلی کنبہ جات والے واسطے ایک پودا لگا اس نیو سٹی نے گیٹا۔ اگلے مہینے درخت ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ اج درخت بنسی۔ انشاءاللہ۔ اور آہستہ آہستہ جنہیں جنہیں بندے پتہ لگسی، سنسن ویڈیو تکسن، سبے شراز سارے دعا صاحب، تساں بھی شکریہ جڑے تساں اس کی اپلوڈ کرنے اور بندے تکنے، سارے پتہ لگنا، ایک آگاہی ہے، ایک پیغام ہے۔ اور سارے بندے تکنے جڑے جڑے تکسی انشاءاللہ ہوئے آندا کوئی بھی ایسا ساڑا کوئی مطلب کہ پیغام اساں کوئی میٹنگ کرنی آپس اساں جو بھی صلاح کرنی ہوئی اس تو بعد دوبارہ عوام کی مطلب کہ پیغام پہنچاساں انشاءاللہ لوگ اس سے زیادہ اور بہتر پہنچسن۔ انشاءاللہ۔ بجائے اس طرح کہ لوکاں دلاں نفرت پیدا ہوئے۔ ساڑے لیڈراں واسطے، انہیں چاہینا کہ انہاں نے مطالبے حل کرن۔ میں سب شکریہ ادا کرنا، سارے نے السلام علیکم۔ جزاک اللہ خیر۔ ناراضگی نال سارے کیتے، دو دو ساتھی جنہاں نے ایکشن کمیٹی نا پروگرام ہونا رہیا، بجلی نا تاں آٹے ہویا، اس طرح کیتے لوکاں نال اے سو۔ پوری سٹی پھرساں جی، ہر سیکٹر پھرساں، انشاءاللہ اساں پھرساں، کیاں پھرساں؟ اساں منگلا ڈیم نے قربانیاں دتیاں۔ اس کنے کپرا ڈیم چاہیے۔ گل صحیح ہے، اگے پودا لایا جی، اگے لایا تے انشاءاللہ نال پودا نال بڑا ہوسی۔ ہن اسی پانی لاساں، انشاءاللہ بڑا پودا جلدی ہوسی۔ سارے ساتھی متفق ہوسو، تعاون کرسو، سارے نکلسو تے انشاءاللہ اور اساں انشاءاللہ اس واسطے بھرپور کم کرساں۔ ساڑی جان ہی وی حاضر ہے انشاءاللہ۔ جانی مالی جان زندہ باد۔ اساں بھیناں متاثر نہ ہوئے، پر اساں ہمدردیاں سناؤ۔ انشاءاللہ۔ افسوس ہے بھرا ہو جائے، ٹھیک ہے نا؟ اللہ۔ جزاک اللہ جی۔ سب نا شکریہ جی جناب۔ سارے دوستاں۔ حاجی علی اصغر صاحب زندہ باد۔ آواز دو! آواز دو! ہم ایک ہیں۔ آواز دو! ہم ایک ہیں۔ جزاک اللہ جی، سب نا شکریہ۔